بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك أمين سلام كريستوس يوزحلكم سرالو إلي إكزابير بيت سماينتيب كميك أنهم እንኳን ወደ ቻናሌ በደህና መጣችሁ በአማርኛ የምትከታተሉኝ ውድ እህት ወንድሞቼ እንዴት ናችሁ ሰላም ናችሁ ወይ ዛሬ ደግሞ የቅዱስ ዳዊት ገድለ ታሪኩ እናያለን ማለት ነው ልበ አምላክ እየተባለ የሚጠራ ቅዱስ ነው በአርከስ ለማዓንቲ በዓል ዕረፍቱ ናይ ቅዱስ ዳዊት ስለዝኾነ بحصر زبالة من جدي ገድለ ታሪኩ ክንርኢና ካብ ዘንብብክዎ ከቅርበልኩም እየ ሰናይ ምክትታል تخالين كن مقا لم يقول كن رقص كنا حساب لبقن يسمرلك تخالين كن مقا بل خمس جرا ستي كن روايع لم يرقصكم مساقاتهم يقفروا مساقاتهم يتيو لب أملاك قدس داويت مالت حوري استمرت مالت يو تحساس إسرائيل سلستي عرفت نقص إسرائيل قدس داويت مالت حوري بتوسخ ما لب أملاك يبهال كراهاريات معرف 10 فقد إسرائيل كلتي تولد دما كاب نجد يهودا إيو أبو السي أدو دما هبلي تبهال هبلي ملكعنيا سويتي نورت مو حدا قروتهم زنورة قول ماساب ملكعة تسحيو بفتوات زموت ندادا السي إتي نجر نايب بحقي ناتفق عدوون مخانون مفلات كجيش إيلو سنك حيزو وزا كم زخدا مسيلو وعيلو مسمسيكن خدان تشافافينو دمس لويتو نتسب أي مسيلو آتوا مس أحد يردما وقحتاون كي تقلع وزي خدا داويت بزعلة زياء تسأنسى مزمر قدس داويت معرف حمسي حدي فقد حمشته نيهو بعمسات تسأنسكو أديد ما بحاتيات ولدتني زولو نزئيو داويت تولدو مسكوب بزدما أواقي أبو الناقوسي عبيمو نقوسا سأول كاو فقاد أملاك مسوسة إكزابير نساميل كبا منقست خقاو عززو قدماي ساميل معرف 16 فقدي حادك سكا 13 دحر ازي بريد ايد أملاك نقوليات بحانت امن قاتلو دحر عاود كملس كلو انستي ساول شيح قتل داويت كن الف قتل انا ولا انا زفنا تقبلو ساول بزي كنا سمعيت حادر امو انتخو نقن اقدمو قالاتي لسلازنارة نايميتي فلسطيماويان شلفت تقبلو قالو ميلكولن أمرعو حدا معلتي قتلوه ما خرخلو ميل كل سميعه هدن بولتو سأل 3,000 سراويت حيزو تخاتاتلمو كاب سراويتو تفولين نوسو كفتش داويت نابزنور اللي بعلتي آتوا سألما سلازنور سمه اللاو أي فلتن أبي سان داويت سألائيخا أحليفو هيوكا أيومو كوكا بولو داويت جن أوريد أبتي إكزابير زقوو إيدكا أي تلعل تبل إيا أمو أي كونن بولو داويت جن ጫፍ ክዳን ሳኦል ብሰይፉ ቆሪጹ ሓዘሞ ሳኦል ምስ ወፀ ዳዊት ተኸቲልዎ ወፂኡ ንጉስ ሆይ ዳዊት ምስ ረኸበካ ኣይምሕረካን እዩ ዝበለኻ ስለምንታይ ትሰምዕ እኒሆ ሎሚ ኣሕሊፉ ሂቡካ ነይሩ ግን ጫፍ ክዳንካ ካብ ምቑራፅ ሓሊፈ ምንም ከም ዘይገበርካ ባዕልኻ ፍለጥ ኢሉ ነቲ ቅዳድ ኣርአዮ ሳኦል ድማ ዳዊት ወደይ ቃልካ ልበይቶም ከይፍዎ እናበለ ብኸየ ንጉስ ምስ ኮነ ድማ ንደቁ ክምሕረሎም قال آتيلو نبيت منغستو تملسة داويت جن عبرخا مخاد كزلا أو حقل فران كله نابال زبال هفتم سوأي دكسو أواقعو حاريدو النابلعن الناستين كله ناي داويت بلاتيناتات مسح سدد النابو بلو ومو داويت مجمريا أيفالن بلغن بلاتيناتاتو زي كله جيزي حانتي بجيجا أقوى كي تتنكفت كوتو حلينا له كما إلو أي هبين إيويل سلاز بلوو كيدو نغروا بلم كيدو مسنغروا نابال داويت من إيو أنا ورم كهوون عبيا داويت إزي سميعو تقطعو كواقو توكسا سويتو أباقيا إزي سميعا حمشت بقيا عداليا حمشت مئتين جراويني دقيتن حيزا مسات داويت من قدري رخبا أمو سبعي كتدحن مسيخي إلو نتيزم صوتو تقبلو تملسا نابال مشت سخيرو سلازنورا أباقيا أي نقرطن مسوك حقن تمالي داويت قاتلكا متينيرو بلتو نابال داويت مسمع دنقص لبو طفا عم بالعسراي معالتي دما ملأك إكزابير قذفو ميتاكين قويتان المدارين إيس كرسوس كاوزورو سلازوصو إيو أباقيانا حازنا مسود داوي سويتو زقبرا قدماي ساموئيل معراف عسران حمشتن
ድሕሪ እዚ ሳኦል ምስ ፍልስጤማውያን ተዋግአ ሓደ ካብ ጸላእቱ መርዚ ዝተለኽፈ ፍላጻ ወጋእዎ ሳኦል ጸላእቲ ቀቲልናዮ ኸይብሉ ንስኻ ጨርሰኒ በሎ ንሌልኡ እቲ ሎሊ ግን ጎይታይ ንጉስ ምሳኻ እመውት እምበር ከመይ ገይረ ቃትለካ ኢሉ ኣበየ ሳኦል ሰይፉ ኣብ መሬት ተኺሉ ኣብ ልዕሊኡ ወደቐ ካልኦት እውን ንዕኡ ንሪኦም ብሰይፎም ተወጊኦም ሞቱ ዳዊት ናይ ሳኦልን ወዱ ዮናታን ሞት ምስ ሰምዐ ኣዝዩ ሓዘነ ግጥሚ እናገጠመ ድማ በኸየሎም ድሕሪ ሞት ሳኦል ዳዊት መንግስቱ ኣጽንዐ ጓል ሳኦል ሜልኮል ዳዊት ኣብ ቅድሚ ታቦተ ጽዮን ክዘልልን ክዝምርን ምስ ረአየቶ ብልባ ንዓቐቶ ንጉስ እስራኤል ኣብ ቅድሚ ገላዊኡ ዕርቃኑ ብምግላጹ እንታይ ክብሪ ኣለዎ ኢላ ኣባጫወትሉ ዳዊት በዚ ሓዘነ ንሳ ድማ ክሳብ መዓልቲ ሞታ መኻን ኮይና ሞተት ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 6 ኣብቲ ግዜ ዝነበረ ነቢይ ናታን እዩ ንዳዊት ክወጽሖ ምስ መጸ ዳዊት ተኪዙ ረአየሞ ንምንታይ ትትክዝ እንታይ ኮይንኻ ተሓዝን በሎ ዳዊት ድማ ኣነ ብዝግባእ ተሰሪሑ ኣብ ዝተሰለመ ቤት እነብር ታቦተ ጽዮን ግን ኣብ ድንኳን ክትነብር ከመይ ኣይሓዝንን በሎ ነቢይ ናታን ድማ ጸላኢ ጠፊኡ ኢልካ እዩ መንግስትኻ ጸኒዑ ኢልካ እዩ ኣይትሰርሖን ዲኻ በሎ ዳዊት ግን ብዘይ ፍቓድ ኣምላክ ይኸውን ድዩ በለ ክልቲኦም ጸለዩ እግዚአብሔር ድማ ንናታን አንተ ኣይኮንካን ቤት ትሰርሐለይ ካብ ማህፀንካ ዝወፀ ወድኻ እዩ ዝሰርሐለይ በሎ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 7 ካብ ፍቅዲ 1 ክሳብ 17 ንዳዊት ግን ዝያዳ ሚስጥረ ስጋዊ ተገሊጹሉ ናሁ ሰማዕናሁ በኤፍራታ ኒዮ ኣብ ኤፍራታ ሰሚዕና የበለ መዝሙር ቅዱስ ዳዊት ምዕራፍ 132 ፍቅዲ 6 ኢዮአብን አቢሳን ጸላኢ ንምምካት ታቦተ ጽዮን ሒዞም ናብ ውግእ ወጹ ዳዊት ኣብ ከተማ ተረፈ ካብ ላዕላይ ፉቅ ኮይኑ ክጥምት ከሎ ቤርሳቤ ክትሕጸብ ረአያ እሞ ፍትወተ ዝሙት ሓደሮ ሰበይቲ መን እያ ድማ በለ ናይ ኦርዮ እያ በልዎ ኦርዮ ኣብ ውግእ ነበረ ዳዊት ኣይትዘሙት ዝብል ሕጊ ጽሒሱ ኣምጻኣ እሞ ምስኣ ደቂሱ ጸነሰት እቲ ጽንሲ ከይፍለጥ ኢሉ ንኦርዮ ካብ ውግእ ኣምጽኦ እሞ ናብ ቤትካ ኺድ በሎ ኦርዮ ግን ምስ ዘበኛታት ሓደረ ዳዊት ሰኺሩ ከሎ እውን ናብ ቤቱ ክኸይድ ኣበየ ታቦተ ጽዮን እስራኤልን ኣብ በረኻ ከሉ ከመይ ኢለ ናብ ቤቴ ክኸይድ በለ ዳዊት ድማ ንኦርዮ ኣብ በረኽቲ ቦታ ውግእ ኣቕምጥዎ እሞ ውግእ ምስ በርትዖ ድማ ሓዲኩም ጎህደሙ ዝብል ደብዳቤ ጽሑፍ ብኢድ ኦርዮ ባዕሉ ሰደደ ኦርዮ ከምቲ ዝተባሃለ ሞተ እግዚአብሔር ንናታን ገለጸሉ ናታን ብምስላ መጺኡ ንዳዊት ነገሮ ዳዊት ድማ ኣብቲ በዳሊ ፈረደ ናታን ድማ እቲ በዳሊ ንስኻ ኢኻ 100 ኣባጊዕ ዘለዎ ሃፍታም ንስኻ ኢኻ እታ ሓንቲ በጊዕ ድማ ቤርሳቤ እያ በሎ ዳዊት ብኡንብኡ ተጣዓሰ ማቕ ለዊሱ ስዋኤ ሓዘ እግዚአብሔር ጸሎቱ ሰምዐ ነቢይ ናታን መጺኡ ነፍስኻ ተምሒራ እያ ግን እቲ ዝውለድ ህፃን ክመውት እዩ ወድኻ ድማ መንግስትኻ ክምንዝዐካ እዩ በሎ ዳዊት ካብ ሓዘን ንውዓትን ዝተልዓለ መሬት ረስዒዑ ሳዕሪ ኣብቂሉ ነበረ ድሕሪ እቲ እዚ ህፃን ተወሊዱ ምስ ሓመመ ዳዊት ኣዝዩ ጸለየ ህፃን ምስ ሞተ ግን ተንሲኡ ተሓጸበ ህፃን ክመውት ከሎ ስለምንታይ ተሓጺብካ ምስ በልዎ ዝፈሰሰ ማይ ተመሊሱ ይሕፈስ ድዩ ኣነ ናብኡ ክኸይድ እምበር ንሱ ናባይ ኣይመጽእን በለ ብሓቂ ሎም ሰባት ክመቱ ከለው ንወኽየሎም ብድውሎም ምንም ዘይመስለና تخون زقب أجن بدوام عبيه اللي خامنيها تعين إيكا دحنا دي خاننا كنت يومي جبنا مسموت جني أو أنحنا هنا لقاته من خاتم بي ساعتهم كنا ملصم عين خالن عرفت نفسي كن هو ميز جبنا نمبر كنا هكي أي جبنا نزيك أو كنت استويت كنا معاري جبنا مالتيو كم تي قال أملاخ ودو أمنون نحفتو تمر بعمسا أسنورا دحري كل تعمت ودو أبسيلوم نأمنون قتلوا دحريو دما أبسيلوم أو لعلي أبو داويت عالوة داويت كاو يرسالم هادما أو مودعتها أبسيلوم أو موت داويت ناوزفانو تمالس داويت عيد ممزقوا كافرة كسخا أو زفان كاخ أمتييلو زويل قال كيدان تفصملو ودو سلمين أو زفانو أقميتو نربع عامت نقيسو بزعلة زيا عارفة أمين ناي قدس داويت لب أملاخ بركات ريديت مسكولاتنا زو كريستيان يكون
ዝነጥወን ዝጎደለን ብኣፈ ትጉሃን መላእክቲ ተኣርምለይ ወስብሐት ለእግዚአብሔር